کہ کعبے توں ماں حیدر دی کی لین ڳئی ہے۔ سلامت رہو۔ یک زباں ہو کے نعرۂ حیدری۔ اگر کوئی پچھے میرے توں سائیں کہ کعبے چوں ماں حیدر کی لین ڳئی ہے، اگر کوئی پچھے میرے توں کہ کعبے، اچھا، ہے تاں میں عرض کرساں کہ کعبے دے اندر علی توں علی دی اماں علی لین ڳئی۔ عمران بھائی، تھوڑا جیہا رستہ ݙیو۔ اے ساݙے گھر دا مجمع ہے اور میں تہاݙے واسطے جلدی پیا کرینداں، کیونکہ اساں تو تہاݙے سامݨے روز پڑھدے ہیں۔ مہمان ہے، بھرا ہے، اوں دور دا سفر کرݨا ہے۔ بی بی کعبہ پہنچی 11 رجب تے ترائے ݙینہہ میݙی سیݨ کعبہ رہن۔ لوگ اکٹھے تھی کے تے انہاں آ کے سوال کیتا کہ تریجھا ݙینہہ فاطمہ بنت اسد کعبہ، ایندی وجہ پچھ سڳدے ہیں؟ ایہو سوال سرکار محمد مصطفیٰ چاچے توں پچھا کہ تریجھا ݙینہہ فاطمہ بنت اسد کعبہ ہے، ایندی وجہ کیا ہے؟ تے شہنشاہ فرمائے کہ محمد ٻچڑا، میں اپݨی زندگی جتنی تیݙی مدد امداد کر سڳدا میں کیتی ہے، تے آخر میں دنیا توں ٹر ونڄݨے، میݙے بعد وی تاں تیکوں امداد دی لوڑ ہے نا۔ سلامت رہویں۔ چاچا ڳل کھولے تاں سرکار پئے فرمیندن، میں کر سڳدا ہم تیری مدد کیتی، تے سݨ ڳالھ ٻچڑا میرا، میرے بعد تیری۔ میں نتیجہ پیش کرݨ لڳا، میں کر سڳدا ہم تیری مدد کیتی، تے سݨ ڳالھ ٻچڑا، اچھا، تیری مدد کیتے بنت اسد رب دے کولوں، میرا خیال ہے کہ شیر جھلی لین ڳئی۔ سپیکر ٹھیک ہے؟ اچھا، مہربانی سائیں۔ ہاں، ہاں۔ جو ہم سر گھندے حیدر دا، اوندی خیبر وانگوں جیت ݙکھا۔ اوندے بانگ تورات انجیل دے وچ کئے ٻئے دے شان دی۔ اوندی شامل وچ تطہیر ہووے۔ ہاں۔ انشاءاللہ۔ ریت ݙکھا، جت کے آئے کر کنڈ اتے توں نیت نماز دی۔ سلامت رہو۔ ہک واقعاتی شعر ہے، تلے واقعہ ذہن اچ آ ونڄے۔ غار حرا دے نال ہک غار ہے، جیندے وچ مشرم نامی ہک عیسائی پادری اپݨے عقیدے دے مطابق عبادت کریندا ہے۔ اس غار دے وچ ہک رات او انجیل ٻیٹھا پڑھدا ہے تے اپݨی مذہبی کتاب دے وچ اس ہک روایت پڑھی بھئی جیڑھا آخری نبی دنیا تے آسی نا، او اکلھا نہ آسی، اوندے نال اوندا ہک وصی وی آسی۔ تے جئیں بندے دے دل اچ نبی دے اوں وصی دی محبت ہوئی، وقت بھاویں کوئی وی ہویا، اوکوں اوندی زیارت ضرور ہوسی۔ زیارت ضرور ہوسی۔ ایں کتاب بند کیتی تے دعا منگی، پالنے والا، جئیں ٹائم نبی دا او وصی دنیا تے آوے، میکوں اوندی زیارت ضرور کروائے۔ تساں میݙو ݙیکھو، میں تہاݙے تک آواز پہنچائیساں۔ میکوں اوندی زیارت نصیب ہووے۔ اے دنیا توں ٹر ڳیا۔ 350 سال دے بعد تیرا تے میرا مرشد علی کعبے آیا۔ تیرا تے میرا مرشد علی کعبے۔ تے میرے بادشاہ دے پاک بابے میرے شہنشاہ کوں چا کے ٹرݨ دا ارادہ کیتا ہے نا۔ تے میرے شہنشاہ دی آواز آئی، بابا ذرا اوکوں تاں آوݨ ݙیو۔ سوہݨا ٻچڑا آکھݨا کیا چاہندا ہے؟ تاں سرکار فرمایا، اوندا انتظار ہک لحظہ تاں کرݨا چاہیدا ہے، اوندے آݨ تائیں قبلہ ٹھہرݨا چاہیدا ہے۔ جاڳ کے سݨیں، جاڳ کے سݨیں، گزارش کیا کیتی؟ اوندا انتظار ہک لحظہ تاں کرݨا چاہیدا ہے، اوندے آݨ تائیں قبلہ اچھا۔ چاہیدا ہے۔ بابا میری زیارت کراوݨ دے کیتے، تیری قسم مشرم نوں زندگی لین ڳئی۔ نہیں، نہیں۔ بس میں ݙو ویݨ پڑھداں انہاں پاک بیبیاں دی غربت دے، جنہاں دے پیکے کائنات دے وارث، دھیاں کفناں واسطے سکدیاں رہیاں۔ قیس دا ݙو بند پڑھداں۔ امام حسین میدان کربلا دے وچ کیتے ست حملے۔ انہاں ستاں حملیں چ بے تحاشا شامیاں کوں میرے بادشاہ مارا۔ علماء حیران ہن کہ حملے امام حسین دے سارے وݙے ہن، لیکن جیڑھا تریجھا حملہ ہئی، اس حملے دے ٹائم علی اکبر دا بابا ٻہوں وݙے جلال اچ ہئی۔ علماء ایندی وجہ تلاش کریندے رہے، بھئی ایندی وجہ کیا ہے؟ آخر تے ہک عالم دین اے سارا واقعہ اپݨی کتاب وچ لکھا۔ میں بند پیا پڑھداں۔ شاہ جی، اس لکھا کہ حملے امام حسین دے مومنو سارے وݙے ہن، لیکن تریجھے حملے دے ٹائم حسین اتنے وݙے جلال اچ اس واسطے ہن کیونکہ اسے حملے دے وچ میرے بادشاہ میمنہ کوں میسرہ تے الٹ ݙتا ہے۔ میسرہ کوں میمنہ تے الٹ ݙتا ہے اور بھڄدیاں ہوئیاں فوجاں کوں کوفہ ونڄ ݙکا ہے۔ اس آکھے تریجھے حملے دے ٹائم حسین ایݙے وݙے جلال اچ اس واسطے ہئی جو جنگ کریندے کریندے اچانک میݙے امام دا گھوڑا اتھوں ونڄ گزرے جتھاں بن بازواں دے غازی ستا پیا۔ ہک موضوع تے ٻہوں کم پڑھا ویندے، میں اتھاں ݙو ویݨ ہی کرݨے۔ قیس مرشد زادہ خنجر کوں چا کے اتھوں آ گزرے جتھاں بتول دیاں دھیاں دے خیمے ہن۔ ایکوں زخمی حسین دو ویندا در تھوں کھڑ کے بتول دی دھی ݙٹھے۔ بی بی ڳل کیتی حبش دی شہزادی نال۔ تے سیݨ فضہ سݙ مارے، میں تیکوں بند پیا سݨوینداں۔ جے لوڑ ہیوی زر دولت دی، سمجھ کے روویں، جے لوڑ ہیوی زر دولت دی، تے پئی آہدی ای میݙی سیݨ، او اساں اپݨے زیور ݙیندیاں ہیں، جیندی قیمت کل دارین۔ سمجھ کے روویں۔ بسم اللہ۔ آباد رہویں۔ ہو اساں اپݨے زیور ݙیندیاں ہیں، جیندی قیمت کل دارین۔ بھائی جان، چوتھی سطر سمجھ آئے۔ بی بی ہک ڳل ہور وی کیتی ہے۔ سلامت رہویں۔ بی بی آہدی اے تے جے نئیں رکدا تاں سنڄاݨ کے مارے ہئی بتول دا پتر۔ صدقے حسین۔ خیر، خیر، خیر۔ ہک بند ہور پڑھداں۔ بس میں اسے انداز دی ذاکر ہاں۔ ایہو رنگ مصائب پڑھݨ دا۔ مرشد زادہ عمران بھائی، جھنگ دربار فتح شاہ دی ہک مجلس ہئی، تے اتھوں دا ہک سید ہے پیر فیاض حسین شاہ، امام حسین بادشاہ دا شاعر ہے، بند لکھدا ہے۔ میں بند پڑھا، مجلس دے بعد او میکوں گیٹ تے ملا، تے اوں میکوں آکھیا، شاہ جی، میں تہاکوں ایندا جوابی بند لکھ کے ݙیناں۔ میں جݙاں اے بند پڑھائے تاں مومناں کوں جوابی بند سݨائے کہ کیسی کو جواب ݙتا یا کوئی نہ۔ میݙے وطن آلے، ڳل سݨ کے ایندے ہتھ وچوں خنجر ڈھہہ پیا۔ تے بی بی دے پاسے ݙیکھ کے آہدے، توں کون ہیں بی بی اتے خیمے کیندن؟ تے تفصیل دے نال ݙسائے، او جیڑھی جیندے جنت لکھ ݙیندی اے، کیا اس دی مزار؟ تیری مرضی ہے، توں جیویں سݨ۔ خیر بھائی۔ بسم اللہ، بسم اللہ۔ جیڑھی جیندے جنت لکھ ݙیندی اے، کیا اس دی مزار؟ منبر میں چھوڑی وینا، سفر کرݨا ہے۔ بس آخری سطر سݨ چا۔ وسدا راہویں۔ آہدا کھڑے ونڄ آکھ اپݨی سردار زادی کوں، تے جیندا او مظلوم بھرا ہے، او تھی غلطی ڳئی ہے، لا علمی وچ کرے معاف چا اوندی۔ اوندی ماں۔ آکھو تے ہک مرثیہ پڑھاں چا۔ صدقے۔ خیر بھائی، بھائی جان واپس بھڄ پئے۔ تے عمر سعد دے سامݨے ہتھ جوڑ کے آہدے، ظالم کیوں مریندیں؟ اے کمینہ ݙیکھ کے آہدے، ایں واسطے پئے مریندے ہیں جو ساݙا باغی ہے۔ انہاں دے پاسے ݙیکھ کے آہدے، توڑے جو باغی ہے ایݙا ظلم کریندا نہیں، توڑے جو باغی ہے ایݙا ظلم کریندا نہیں، کݙاہیں بھیݨیں دے ݙیہدیں بھرا مریندا۔ اللہ واسطے بھیݨ سمجھے، جݙاہیں آکھے جو ایکوں بھیݨیں دے سامݨے نہ مارو، آہدن توں جو حکیم ہیں، تے قیس توں جو آہدیں میں ماہر نفسیات ہاں، اگر ایکوں بھیݨیں دے سامݨے چا ماروں تاں وت کیا ہوسی؟ انہاں دے سامݨے ہتھ جوڑ کے آہدے، جاں اے کوئی سی تاں بھیݨیں دے پھٹ جگر ویسن۔ اللہ واسطے، اللہ واسطے بھیݨ سمجھے، آہدے جاں اے کوئی سی تاں بھیݨیں دے پھٹ جگر ویسن، جاں اے کوئی دے پھٹ جگر ویسن، ایندے مرݨ توں وی پہلے او در تے مر ویسن۔ اللہ لعنت اللہ ہے۔ اللہ۔